l'exercice 4 sur les intégrales. La première question qui est de vérifier que, quel que soit x appartenant à l'ensemble R privé de moins 1, on a x au carré sur x plus 1 est égal à x moins 1 plus 1 sur x plus 1. باش نبين هاد ليغاليتي يمكن نطلق من هادي ونوصل لهادي، ولا نطلق من هادي ونوصل لهادي، وكاين طرق أخرين ناخد هادي ونوصل لهادي. Alors, soit x un élément de l'ensemble R privé de moins 1, on a x moins 1 plus 1 sur x plus 1 est égal. نوحد المقامات هنا x plus 1 في المقام هذا نضربو في هذا x moins 1 في x plus 1. ونزيد هاد الواحد. هذه إيدونتيتي روماركابل. x moins 1 في x plus 1 هي x au carré moins 1. ونزيد plus 1. Le tout sur x plus 1. غادي تمشي moins 1 مع plus 1 غتبقى لنا x au carré sur x plus 1. حنا وصلنا للطرف الآخر. Donc quel que soit x de l'ensemble R privé de moins 1, x au carré sur x plus 1 est égal à x moins 1 plus 1 sur x plus 1. La deuxième question, déduire que l'intégrale de 0 à 1 de x au carré sur x plus 1 dx est égal à moins 1 demi plus ln de 2. قالوا déduire que, نخدموا la question précédente. La question précédente فيها هاد l'égalité, فيها هاد x au carré sur x plus 1 اللي عندنا في l'intégrale عندنا كتساوي x moins 1 plus 1 sur x plus 1. Donc غادي نعوضو هاد x au carré sur x plus 1 x moins 1 plus 1 sur x plus 1 باش يسهل علينا الكالكول تاع هاد l'intégrale. Donc on accepte d'après la question précédente, on a l'intégrale de 0 à 1 de x au carré sur x plus 1 dx est égal à l'intégrale de 0 à 1 de x moins 1 plus 1 sur x plus 1 dx. On sait que l'intégrale de a à b égale petit f de x dx est égal à grand f de b moins grand f de a. Ou grand f, c'est une primitive de petit f sur l'intervalle. Donc, pour calculer cette intégrale, on doit chercher une primitive de x moins 1 plus 1 sur x plus 1. عندنا هنا les signes moins et plus. غادي نحافظوا على هاد les signes ونحددوا une primitive ديال كل حاجة بوحدها. Une primitive de x هي x au carré sur 2. وبصفة عامة une primitive de x à la puissance r هي x à la puissance r plus 1 على r plus 1. Une primitive de 1 هي x. وبصفة عامة une primitive d'un nombre réel petit a هي petit a fois x. بالنسبة لهذه 1 sur x plus 1 نحاولو نكتبوها sous forme de u' de x sur u de x. حيت هاد 1 il représente la dérivée ديال x plus 1. Donc est égal l'intégrale de 0 à 1 x1 نكتب بعدا هادي على داك لا فوا x plus 1 prime dx. On a une primitive de x au carré sur 2 ديال 1 هي x و u' de x على u de x là une primitive نتاعها هي ln la valeur absolue ديال u de x. Donc غتعطينا ln la valeur absolue ديال le dénominateur x plus 1. وهذه كتعطينا grand f de p moins grand f de a. Donc غنحسبو grand f de 1 نعوض x ب 1 تعطينا 1 demi moins 1 plus 1 plus 1 2 ln de 2
moins, نفتح les parenthèses, نعوض بالزيرو، هذه غتعطي زيرو، moins زيرو plus 0 ln de 1 est égal à 1 demi moins 1, ça fait la moins 1 demi, plus ln de 2, ln de 1, car ln de 1 est égal à 0. Donc, l'intégrale de 0 à 1 de x au carré sur x plus 1 dx est égal à moins 1 demi plus ln de 2. La troisième question montrait à l'aide d'une intégration par partie que l'intégrale de 0 à 1 de x fois ln de x plus 1 dx est égal à 1 quart. Une intégration par partie qui عندي البرودوي نتاع دو فونكسيون، وحده كنختارها u de x وحده كنختارها v prime de x. بالنسبه لو شوا نتاع u de x كنخدم لا ميثود المعروفه arpes. a كنقصدو بها لي فونكسيون اللي كيبداو بارك، بحال ارك طونجونت، ارك سينوس، ارك كوسينوس. ارك طونجونت هي لا فونكسيون ريسيبروك نتاع الطونجونت، يعني هي طونجونت موان 1. arc sinus هي sinus moins 1, arc cosinus, cosinus moins 1. L, la lettre L كنقصدو بها la fonction logarithme népérien, la fonction logarithme décimal. P كنقصدو بها les polynômes. E, la fonction exponentielle. S, les fonctions sinus, cosinus, tangente, etc. كيفاش كنختار u de x؟ كنبدا من هنا من a نجي هاد ال p e s، نشوف واش كاينه عندي a، يعني واش كاينه شي وحده من هاد لي فونكسيون ارك. ما كاينينش هنا، ما كاينه حتى وحده ارك. ندوز ل ln، كاينه ln نعطيها ل u de x. دونك u de x غنعطيها ln de x plus 1. ها هي ln de x plus 1. صافي اختاريت u de x. لا فونكسيون اللي بقات لي هنا غنعطيها ل v بريم دو x، هي x. دابا دزت المرحلة نتاع الاختيار ومهمة بزاف نتاع شكون ناخد u دو x وشكون v بريم دو x. دابا غندوز للمرحلة الثانية. بالنسبة ل u دو x كنحسب u بريم دو x، كنحسب لا ديريفي نتاعها. لا ديريفي ديال ln دو x بلس 1 هي 1 sur x بلس 1. في ln ملي كنبغي نديريفي هادشي اللي داخل في الالين كنحطو في المقام x بلس 1. لا ديريفي د المقام كتكون كنحطو في الوسط، يعني لا ديريفي د x بلس 1 هي 1. بالنسبه ل v بريم كندير لا بريميتيف. لا بريميتيف ديال x هي x او كاري سور 2. كنكتب بان u، je note que u et v sont dérivables sur l'intervalle 0,1. Et u' et v' sont continus sur l'intervalle 0,1. Et j'applique la propriété d'intégration par partie. La propriété d'intégration par partie كتقول بأن l'intégrale نتاع u fois v'. كتعطينا اونتر كروشي كندير u fois v، يعني u de x fois v de x موان l'intégrale نتاع شنو عندي هنا u، أنا كندير u'. هنا عندي في بريم كندير في. دونك غادي نطبقو هاد لا فورمول باش نبينو بأن لانتيغرال من 0 حتى 1 تاع إكس ln دو إكس بلس 1 دي إكس نبينو كيساوي 1 كار. دونك اونتر كروشي شنو كندير u فوا في، هادو اللي معندهمش بريم u دو إكس في دو إكس، نضرب هادي في هادي إكس أو كاري سور 2 fois ln de x plus 1 من 0 حتى 1. هنا كندير الموان، كاين لو سيني موان، وهنا كيبقى لي واحد لانتيغرال نحسبو، ماشي بحال هنا صافي كنحسب غران اف دو 1 موان غران اف دو 0. هنا عندي انتيغرال اللي باقي خاصو يتحسب. شنو كندير هنا؟ كندير هادو اللي حسبت هاد الجداد، هادي في هادي x au carré sur 2 fois 1 sur x plus 1 dx.
نكمل على هادشي. هذا دابا نحسبو بلاتي، تنحسبو كلشي إكس أو كاري سور دو ln دو إكس بلس أن موان. هنا هاد أن دومي نخرجها، يبقى لي لانتيغرال من 0 حتى ل 1 نتاع إكس أو كاري على إكس بلس أن دي إكس. دابا نحسب كرون إف دو أن، نعوض بأن، غتعطيني أن دومي ln دو دو. ندير موان ونعوض بزيرو، إلا عوضت بزيرو هادي زيرو نضربها في لوغ في ln أن هي زيرو موان أن دومي. واحد لانتيغرال سبقنا خدمناه في لا كيسيون بريسيدونت. هاي لانتيغرال من 0 حتى ل 1 إكس أو كاري على إكس بلس أن دي إكس كيساوي موان أن دومي بلس ln دو دو. ليكزيرسيس كيكون متسلسل موان أن دومي بلس ln دو دو. أن دومي ln دو دو موان أن دومي في موان أن دومي هي بلس أن كار. موان أن دومي في ln دو هي موان أن دومي ln دو دو. غادي يمشي هذا مع هذا وتبقى لنا أن كار.